اساں ہݨ موجود ہیسے خوبصورت ہوٹل تے، تے ریسٹورنٹ تے، تے اساں اتھاں قیام کیتے سے۔ ہݨ وت اڳاں سفر واسطے روانہ تھیندے پئے سے، دور دا سفر۔ تساں ݙیکھ سڳدے ہو کیویں خوبصورت ہوٹل ہے پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیویں خوبصورت علاقہ ہے پیا۔ تے سارے پہاڑ ہن، سبزہ سبزہ ہے پیا۔ تے باقی بساں وی آئیاں کھڑیاں، تساں ݙیکھ سڳدے وے۔ تے اساں وی پہنچ ڳئے سے۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے سے پورا خوبصورت علاقہ اے والا۔ تے کتنی اچی چوٹی ہے پئی پہاڑ دی۔ ہک لمبے سفر تے روانہ تھیندے پئے سے۔ تے اساں اڄ بس تے سفر کریسوں۔ تے میں زندگی دی پہلی واری بس دا سفر کریندا پیاں۔ تے اساں ہک دور دا سفر کریندے پئے سے۔ تے سب توں پہلے تمام دوستوں کوں السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں نے ابھی تک میرا یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو سبسکرائب۔ تے وت کریں سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے اساں ہݨ گھر توں روانہ تھیندے پئے سے سفر واسطے۔ بس آ چکی ہے جنہاں تے اساں سفر کریسوں۔ تیار تھیندی پئی بس سفر واسطے۔ ہݨ اساں پٹرول پمپ تے ونڄ پہنچے سے، اتھوں بس دے وچ پٹرول پویسوں۔ تے ہݨ اڳاں وت روانہ تھیسوں۔ پٹرول پمپ تے پہلے پٹرول پوا گھندے سے بس دے وچ۔ بس دی ٹینکی فل کروا گھدی سے پٹرول نال۔ تے ہݨ اڳاں روانہ تھیسوں۔ تقریباً ہݨ ٹائم تھیندا پیا رات دے 11 دا۔ ݙیکھ سڳدے ہو اندھیرا ہے پیا سارے پاسے۔ تے ہݨ اساں رات دے 11 وڄے نکلدے پئے سے بس تے سفر واسطے۔ اساں پٹرول پواوݨ توں بعد اساں اپݨے سفر واسطے روانہ تھی آئے سے۔ تے ہݨ اساں چوک اعظم دے قریب پہنچݨ آلے سے۔ تے تہاکوں اتھوں پتہ نظر آندے نہیں آندا چوک اعظم دا مینار، یعنی جیکوں چھوٹا مینار پاکستان آہدن، اساں اتھاؤں گزردے پئے سے۔ تے تہاݙے شہر دے وچوں جتنے میکوں چوک اعظم توں ݙیہدے پئے، انہاں کوں ساریاں کوں محبتاں بھرا سلام تھی ڳیا۔ تے اساں تہاݙے شہر دے گزردے پئے سے۔ تے اے ہے مینار پاکستان، چھوٹا جیکوں مینار پاکستان آہدن۔ تے اساں اتھاؤں گزردے پئے سے۔ تے اوکوں گزرݨ توں بعد اساں منڈی روڈ کول نکلدے پئے سے اپݨے سفر واسطے۔ چوک اعظم جانوں آلی منڈی آلے پاسے روڈ کول نکلدے پئے سے اساں۔ اساں پہلا ٹول پلازہ پاس کریندے پئے سے۔ سفر دا پہلا ٹول پلازہ آ ڳیا پیا۔ اساں ݙوجھا ٹول پلازہ گزرݨ آلے سے، ݙوجھا ٹول پلازہ وی آ ڳیا پیا۔ ݙوجھا ٹول پلازہ گزر ویندے سے اڳاں اپݨے سفر واسطے۔ حالے وی سفر کجھ آندا پئے، کجھ کر گھدی سے سفر۔ اتھاں روڈ سارے ویران ہن پئے، ݙیکھ سڳدے وے سارے پاسے، ہر پاسے جنگل ہے پیا۔ تے جنگل دے وچ روڈ دے وچ گزردے پئے سے اپݨے سفر واسطے۔ باقی سارا ایݙے جنگل جنگل ہے۔ تساں ݙیکھ سڳدے وے ایݙے سارے درخت ہن پئے۔ تے ادھ دے وچ روڈ ہے پیا۔ اوں روڈ توں اساں اپݨا سفر واسطے روانہ تھئے ودے سے۔ ہوٹل تے رک ڳئے سے 5، 10 منٹ واسطے ریسٹ واسطے۔ تے ہوٹل ریسٹورنٹ تے ہݨ 5، 10 منٹ اتھاں ریسٹ کریندے سے، اوندے بعد نکلسوں سفر واسطے۔ تے ہوٹل دا ناں ہے بسم اللہ ہوٹل، فیملی ہوٹل۔ تے اے ہوٹل دا کوئی ایں طریقے the hotel ہے پیا، جتھاں اساں ہݨ کھڑے سے، تساں ݙیکھ سڳدے وے میرے پچھوں۔ تے باقی لوگ اتھاں چائے وغیرہ تے کھاݨا وغیرہ کھاندے پن تے۔ تے اساں اتھاں رکے سے 5، 10 منٹ واسطے، وت اڳاں سفر واسطے روانہ تھیسوں بسم اللہ فیملی ہوٹل تے۔ صبح تھی چکی ہے، ݙیکھ سڳدے ہلکی ہلکی روشنی تھیندی آندی ہے۔ تے نماز the time تھیندا پیا صبح دی۔ تے ہݨ اتھاں ویندے سے صبح دی نماز ونڄ کے پڑھدے سے۔ اتھاں ہک مسجد ہے پئی، تے اوندے چ ونڄ کے صبح دی نماز پڑھدے سے۔ تے اساں ہݨ ہی ویندے پئے سے صبح دی نماز پڑھݨ، کیونکہ صبح دی نماز the time تھی ڳئے۔ تے اساں ہݨ ہی ویندے سے۔ اے خوبصورت جئی مسجد ہے، جتھاں اساں ہݨ رکے سے۔ تے اتھاں صبح دی نماز پڑھدے سے۔ تے باقی لوگ وضو کریندے ودن، میں تاں وضو کر گھدی وی۔ تے سنتاں وغیرہ پڑھ گھدی سے، ہݨ فرض پڑھنے۔ تے خوبصورت جئی مسجد ٻیٹھے سے اساں۔ تساں ݙیکھ سڳدے وے، اے خوبصورت جئی مسجد ہے پئی، جتھاں اساں ہݨ رکے سے۔ تے باقی ہݨ صبح ہی تھیوݨ آلی ہے، تے صبح دی روشنی تھیوݨ آلی ہے، تساں ونڈو توں ݙیکھ سڳدے وے۔ تے ہݨ صبح دی نماز پڑھدے سے، اوندے بعد نکلدے سے سفر واسطے۔ اساں ایں ہوٹل ریسٹورنٹ تے رکے سے، خوبصورت ریسٹورنٹ ہے ہوٹل، تے جتھاں صبح دی نماز پڑھی سے۔ تے انتے مسجد ہے ایندے نال آلی، تے وت اتھاں نماز پڑھی سے صبح دی۔ تے ہݨ اساں ٻاہر آ ڳئے سے نماز پڑھ کے۔ تے ریسٹورنٹ ہے جیندا ناں ہے ترکا، خوبصورت ریسٹورنٹ ہے پیا۔ صبح دا سورج نکلدا آندے، تساں ݙیکھ سڳدے وے۔ تے رات دا سفر شروع کیتا تے حالے تک ساݙا سفر شروع ہے پیا۔ تے ہݨ تقریباً نزدیک پہنچݨ آلے سے۔ تے نزدیک پہنچ ویندے سے وت۔ تے تہاکوں میں ݙکھینا اساں کیڑھی جگہ تے پہنچدے پئے سے۔ تہاکوں میں اتھائیں ونڄ کے سرپرائز ݙینا، اساں کیڑھی جگہ تے پہنچے سے۔ تقریباً 10 ساں سفر کر گھدے سے، نیڑے پہنچے ودے سے ہݨ۔ اساں ہک پل توں گزردے پئے سے، اتھاں پاݨی وغیرہ گزردا پئے، سورج وی نکلدا آندے۔ باقی اے پل توں گزر کے تے بھائی جان کول رستہ پچھدے پئے سے جتھاں اساں ونڄݨے۔ رستے دا پتہ وی ہے، واتی پچھ گھدی سے۔ تے ہݨ اڳاں روانہ تھیندے پئے سے۔ تے اے ہے پئی خوبصورت جگہ جے اتھوں اساں گزردے پئے سے پل توں۔ اتھاں ٹھنڈی ٹھنڈی ہوا آندی پئی ہے، کیونکہ پاݨی وغیرہ گزردا پئے، کیویں ٹھنڈی ٹھنڈی ہوا آندی پئی ہے۔ میں زندگی دی پہلی واری اتنا لمبا سفر کریندا پیاں۔ تے اب میݙی پہلے نیت کونا ہئی لمبے سفر تے ونڄݨ دی، لیکن بعد دی نیت بݨ ڳئی ہے۔ تے ٻئے لوگ وی ویندے پن تے میں وی ویندا پیاں، دور دا سفر کریندے پئے سے۔ اے تہاکوں پہاڑ نظر آندے پن تھے، اتنے دور ودے سے لیکن پہاڑ اتھوں نظر آندے پن تے اساں اتھائیں پہنچے ہیں۔ اساں جتھاں پہنچے ہیں اتھائیں پہنچ ڳئے سے تے ہݨ بس توں لہندے پئے سے۔ تہاکوں میں ݙکھینا کیڑھی جگہ تے پہنچے سے۔ تے اساں پہنچے سے جبی، عرس ہے پیا، اساں اتھائیں پہنچ ڳئے سے۔ فائنلی اساں پہنچ چکے سے جبی والے، ݙیکھ سڳدے وے، اے ݙیکھ سڳدے وے تساں۔ اے ہے جبی دی دربار، جتھاں عرس ہے پیا، تے تہاکوں عرس مکمل ݙکھیسوں، قوالیاں، عرس یا سارا ماحول اساں تہاکوں ݙکھیسوں۔ تے پہاڑ تہاکوں نظر آندے پن، سارے پہاڑ ہن پئے، ایݙے ہک پہاڑ وی ݙکھیسوں۔ تے باقی اتھاں شور ٻہوں زیادہ ہے ایں مشین دا، ݙیکھ سڳدے وے۔ باقی ساریاں اتھاں دکاناں لائیاں ڳئن، کھاوݨ پیوݨ دا سامان ہے پیا اتھاں۔ اے سارے پہاڑ ہن پئے، تے تہاکوں میں پہاڑاں تے ونڄ کے ݙکھیساں۔ تے اتنے اچے اچے پہاڑ ہن، اتھوں تاں تہاکوں کم لڳدے پن۔ تے باقی بساں وی آئیاں کھڑین تھیاں، ݙیکھ سڳدے وے۔ تے پہاڑ ٻہوں اچے ہن پئے، لیکن کیمرے دی کم لڳدن، ݙیکھ سڳدے وے۔ اے اچی چوٹی ہے پئی، تے اتھاں تہاکوں ونڄ کے ݙکھیساں۔ تے ایں ولاگ دی تاں اتھائیں اینڈ کریندے، اڳلے ولاگ دی ݙکھیسوں۔ ڳئے سے تقریباً راتی 11 وڄے اتھوں نکلیا سے گھروں، تے ہݨ ٹائم تھیندا پئے 8 وڄے دا۔ تے اساں ہݨ پہنچ ڳئے سے جبی، تے اے دربار ہے جبی دی۔ تے تہاکوں میں مکمل سین ݙکھیساں۔ تے میں ایں ولاگ دا اتھائیں اینڈ کرینا۔ امید ہے اے تہاکوں ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تاں چینل کوں کریسو سبسکرائب، تے وت ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔